الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حکیم اظہر دانش تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ دا میرا ٹاپک ہے، کیا عضو خاص یعنی آلہ تناسل دی لمبائی ممکن ہے یا نہیں؟ ہاں دوستو، آلہ تناسل عضو خاص دی لمبائی ممکن ہے اگر تہاݙی عمر 30 سال کولوں کم ہے تاں۔ اگر تہاݙی عمر تھی ڳئی ہے 40 سال، وت تاں ناممکن ہے، مشکل نہیں، ناممکن ہے۔ اگر تہاݙی عمر ہے 20 سال، 25 سال یا 30 سال، تاں میں تہاکوں نسخہ ݙساوݨ لڳاں، تساں گھر ٻہہ کے بآسانی تیار کر سڳدے وے۔ انشاءاللہ 1 انچ توں 1.5 انچ تک نفس دی لمبائی ممکن ہے ودھ ویسی۔ سب کول پہلے تساں گھنݨا ہے زیتون دا تیل ہک شارک، پنسار توں ونڄ کے گھنݨی ہے ٻیر ٻوٹی 2 تولہ، اور لونگاں دا تیل خالص، یا آپ کڈھو یا کہیں اچھے پنسار توں ونڄ کے خالص تیل گھنݨا ہے لونگاں دا 2 تولہ۔ انہاں کوں گھنݨ دے بعد انہاں کوں تساں آ کے یک جان کر ݙیوݨے۔ یک جان کرݨ دے بعد تساں شام کوں سمدے ویلے نفس دے اتے سرا چھوڑ کے اتلی سائیڈ، اے سائیڈ، دائیں اور بائیں مالش کرݨی ہے 10 توں 15 منٹ۔ 10 توں 15 منٹ مالش کرݨ توں بعد شاپر گھنݨے، شاپر کوں اپݨے نفس دے سائز مطابق کٹ ݙیوݨے۔ شاپر کٹݨ توں بعد شاپر سدھا کر ݙیوݨا ہے۔ حشفہ چھوڑ کے، سرا یعنی کہ سرا چھوڑ کے شاپر اتے لا ݙیوݨا ہے۔ شاپر لاوݨ توں بعد ایندے اتے پٹی کر ݙیوݨی ہے کپڑے آلی۔ صبح اٹھی کے پٹی کھول ݙیوݨی ہے، شاپر وی لہا گھنݨا ہے، نفس کوں نیم گرم پاݨی دے نال دھو ݙیوݨا ہے۔ اے تساں عمل کریسو 20 توں 25 ݙینہہ، انشاءاللہ، انشاءاللہ نفس دی جیڑھی لمبائی ہے 1 انچ توں 1.5 انچ تک لمبی تھی ویسی، انشاءاللہ لازمی تھیسی۔ تاں دوستو، میکوں دعائیں یاد رکھسو، نسخہ بݨیسو، انشاءاللہ کامیاب ترین نسخہ ہے۔ انشاءاللہ ولا ملدے ہیں ہک نویں ویڈیو دے نال۔ او تئیں اللہ دی امان، اللہ حافظ، فی امان۔